دا عبد الستار سره جی راغلی تبلیغ کې وسه یو کال وخت لکه اړول یو کنه بل هغه سره دلته بیا راغلی دی کې اوسېدو وہ شکل سے جو ہے نا وہ بالکل پناہ گزین تھا پناہ گزین جیسا شکل تھا اس کا وہ فارسی زبان بھی سمجھتے ہیں عربی پر انگریزی پر لیکن جب جتنا تک معلومات ہو سکتے تو اس کا بہت تعلیم ہے نا